أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حمزة زبر آ دا زبر با آبا دال دو زبر دن آبادن وقفا آبادا حمزة زبر آ ہا زبر ہا آہا دال دو پیش دن آخادن وقفا آخاد حمزہ زبر آ خا زبر خا آخا زا زبر زا آخازا وقفا آخذ حمزہ زبر آ زا زیر زی آزی نو زبر نا آزینا وقفا آزم حمزہ زبر آ میم زبر ما آما را زبر را آمارا وقفا آمر حمزہ زبر آ نو زبر نا آنا وقفا آنا لمبا کر کے پڑھو اس کو. آنا با زبر با خا زہر خی باقی لام زبر لا باقیلا با زبر با باقیلا باقیلا وقفا باخل با زبر با را زبر را بارا را زبر را بارارا تا دو زیر تن بارارا تن وقفا بارارا